اڄ تہاݙے نال سرائیکی اچ ہک گپ شپ دا موڈ ہے اور گپ شپ سݨاوݨا چاہنا میں تہاکوں۔ اور اے گپ شپ ساݙے چھوٹے ویلے دی ہے تے اے بڑی عجیب جئی گپ شپ ہے، شاید تہاکوں وی سمجھ آ ونڄے میری ڳالھ دی۔ اساں گھر ٻیٹھے ہاسے تے آواز آئی زور دی اچی اچی، آکھے، مولوی صاحبا، آ جلدی آ، پڑچھی چاتی آ تے ٻالیں کوں گھدی آ۔ تے مولوی صاحب دی آواز ہے، آکھے، اوہ، روایا نہیں آیا کھڑے، لسی the glass چا ݙے تے میں چاتی ونڄاں تے حجامت کرا گھناں۔ اٹھو وے نکیو، آؤ، آکھے، ڄلو حجامت کروا گھنو۔ روایا نہیں آ ڳیا تے ٻہہ ڳیا، تے اوں اپݨی گپ شپ شروع کر ݙتی، پڑچھی وچھا تے اوں اپݨا کم شروع کر ݙتا۔ تے میں پچھیا بھئی ݙیوایا نائی دا کیا مسئلہ ہے؟ آکھے، اے ہے ساݙا اولگی نائی۔ اے اولڳ دے اتے آ تے سال بعد داݨے گھن ویندا رہندے۔ سال پورا آ تے حجامتاں کریندے کہ کیا حجامتاں کریندے، مہینے چ ہک دفعہ آندے تے ہکے ویلی آ تے ٹھپ ٹھپا کیتی ویندے۔ تے اوں ٹھپ ٹھپا تے جیڑھا نا پیسے اپݨے گھن تے کھرے کر تے ول ویندے پیا۔ ݙیوایا نائی بندہ تاں چنڳا ہے آکھے، تے بس کیا کروں، اینکوں مار ہی ہے جو مہینے کوں پہلے اساں کہیں جا ونڄݨا ہوئے، آوݨا ہوئے، ݙاڑھی بݨواوݨی ہوئے، حجامت ٹھیک کراوݨی ہوئے، کوئی شادی خوشی ہوئے تاں ول اساں منہ ݙیہدے ہیں کھڑے، کیونکہ ایں اپݨی فکس ٹائم تے آوݨا ہوندے۔ دوستو، ݙیوایا نائی ویسے بڑا چنڳا نائی ہا، آ تے حجامتاں وی کریندا ہا، اونکوں کانڈھے آکھو ہا ونڄ تے کانڈھے ݙے آندا ہا۔ تے او ٻئے کم کار جیڑھے ہوون ہا چھوٹے موٹے، او وی کریندا ہا۔ جیڑھے ویلے شادی خوشی تھیوے ہا، ݙیوایا اپݨے پورے ٹٻر سمیت آ ویندا ہا۔ ذال اوندی جیڑھی ہے نا عورتاں اچ کم کار کریندی ہئی تے ݙیوایا جیڑھا نا مرداں اچ کم کریندا ہا۔ تے ݙیوایا دے نال جیڑھا اے معاملہ تھیندا ہا، اوں شودے کوں پیسے تاں ملدے ہن نا مہینے دے بعد، او سال بعد، مہینے بعد کائنا، سال بعد۔ تے اوں ویلے اوندا پرافٹ ایہو کجھ ہوندا ہا، اوندا منافع ایہو کجھ ہوندا ہا کہ اونکوں جیڑھا ہے نا ٹکر کھوا ݙیون ہا، اونکوں لسی پلا ݙیون ہا، ڈھوڈھا ساڳ پکیا پئے تاں ڈھوڈھا ساڳ وی اوندے اڳوں پیش کر ݙیون ہا۔ تے آکھے ݙیوایا، آکھے اڄ میݙی سیݨ کیا پکائے؟ آکھے میݙی سیݨ چاول پکائی ٻیٹھی ہے۔ او واہ سئیں واہ، آکھے میݙی سیݨ دے ہتھ دے پکے ہوئے چاول تاں ماشاءاللہ کݙݨ دا عرصہ دراز تھی ڳئے۔ آلو والے چاول پکیندی ہے میݙی سیݨ تے مزہ آ ویندے۔ تے گول ثابت ثابت آلو ودے ہوندن تے چھلکا وی اتے کھڑا ہوندے تھیا۔ انہیں آلو والے چاول کھاوݨ دا جیڑھا مزہ ہے، او تاں شاید اساں کݙاہیں کائنا بھلسوں، مر تے قبراں اچ وی کائنا بھلسوں۔ ݙیوائے تعریفاں کیتیاں تے میݙی سیݨ اندروں سݨدی ٻیٹھی، پلیٹ وݙی بھر تے اوں بھیج ݙتی جو بھئی اتی ساری تعریف تھی ڳئی، ہݨ چاول تاں اونکوں چنڳے ملݨے چاہیدن۔ ݙیوایا نائی سارے چاول کھا ڳیا تے حجامتاں بݨا تے سارے نا مولوی صاحب دی حجامت وی بݨائے، خط وی بݨائے اس تے مولوی صاحب دی ضرورت دے سارے کم کریندا۔ ٻالیں دے وی متھے ٹھپیندا تے ساریں دی جیڑھا نا حجامت کریندا، ایہو ڳیا۔ اتھوں ڳیا تے اتفاق بݨیا کہ اساں اڳلی وستی اچ ساݙا ہک کوئی کم ہا، اتھاں ونڄو تاں اتھاں ݙیوایا نائی جیڑھا نا روٹی کھاندا ٻیٹھے ساڳ دے نال۔ تے روٹی ٹکر کھا تے ول جیڑھا نا او حجامتاں شجامتاں کریندا، اوں وستی آلیں دا جنہیں جنہیں نال اولگا ہن، انہاں دے حجامتاں کریندا اتھوں ٹر پئے۔ اچھا، اتفاق ایہو جیہاں بݨیا کہ اوں کنوں اڳلی وستی اساں ونڄݨا ہا۔ اساں ڳیوسے تاں اڳلی وستی وی ݙیوایا آ ڳیا۔ تے ݙیوایا آ تے آہدے، او کریم بخشا، اوئے آ، اوئے آ کے پڑچھی چئی آ یا کھٹ کڈھی آ تے آ حجامت کروا گھن، میں اڳوں تے ونڄݨا، شام تھیندی ویندی ہے، ڈھیر دیر تھی ویسی۔ تے کریم بخشا آیا، اوں آ تے حجامت شجامت کرائی تے آکھے، اڄ کریم بخشا تیݙے گھروں خوشبو سوہݨی سوہݨی آندی پئی ہے، کیا پیا پکدے؟ آکھے، مہمان آئے ہن، ککڑ پکائی ہاسے، ککڑ تاں مک ڳئی ہے، باقی شورا بچا پیا ہوسی۔ آکھے، چلو یار، بکھ لڳی ہوئی تے توں شورا ہی چاتی آ، روٹی کھان چاتی آ، حالی تاں گزارا تھیندے۔ میکوں خیال آیا، میں کہ اتھاں میݙی سیݨ کنوں چاول ہی کھائے۔ اݙوں اڳلی وستی چوں روٹی ٻیٹھا کھاندا، اتھاں تے ولا ایندی بکھ لڳی کھڑی ہے، کوئی شورے نال ہی روٹی کھاندا پئے۔ میں پچھیا، ݙیوایا نائی ہے، کیا ہے؟ آکھے، ݙیوایا انجݨ ہے۔ جتھاں ویندے کھادی پیتی آندے، سارا فنا کیتی آندے۔ تے ایندا کم ایہو ہے کہ ایں وستی چوں ایویں کریندے ول اڳلی وستی ویسی، اوندا ایہو کم ہوسی۔ تے روز آکھے سارا ݙینہہ پھردے ٹردے، پیدل ٹردے، ہمت ہے جوان دی۔ تے شام کوں جیڑھا نہ کجھ نہ کجھ جیڑھا ملدے، اوہی گھر چا ویندے۔ تے روٹیاں کھا پی رڄ بھری تے جیلے گھر ونڄ ٻہندے۔ تے سال بعد ول جیلے داݨے ملدن، داݨے اتنے ایندے کٹھے تھی ویندن کہ سال دا خرچہ نکل آندے۔ تے جݙݨ شادیاں خوشیاں تے انہاں کوں ویلاں شیلاں پوندن، تے جتھاں کانڈھے ݙیوݨ ویندن، اتھاں انہاں کوں خرچے پاݨی ݙیندن۔ تے ایندا گزارا بہترین ٹھاٹھ واٹھ دا چلیا پئے۔ ایندا نظام جیڑھا ہے نا بڑا اچھا ہے۔ تے اے ہئی ݙیوائے نائی دی کہاݨی۔ یارو، اڳلی دفعہ تہاکوں میں ٻئی کہاݨی سݨیساں، تہاکوں سݨیساں میں۔ ول ہک نویں کہاݨی تے نویں ڳالھ ہوسی، اڄ ہیندے اتے گزارا کرو، ول اڳلی قسط دا انتظار کرو۔